وصحة في الجسم ونورا في القلب وطولا في الحياة وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة بعد الموت ونجاة من النار ودخول في الجنة برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. اللهم اغفر أرواح المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. اللهم تابع بيننا وبينهم بالخيرات إنك مجيب الدعوات إنك على كل شيء قدير. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد، وعجل فرج آل رب، صل على محمد وآل محمد. نعرۂ تکبیر۔ بلند آواز نال، کافی سارے ٻیٹھے ہو۔ ٻہہ ونڄو، پیر پٹی ڳئے نے۔ پرائمری سکول وچ پڑھدے ہاسے تے انجے تختیاں سکیندے ہاسے جیویں ہݨ مجمع کھلا ہے۔ مینوں سمجھ نہیں آندی پئی، اڳوں نہ دریا وہندا پیا ہے تے نہ کوئی بمب پوریا پیا ہے جیڑھا اڳاں نہیں آوݨ پیا ݙیندا۔ یار، جشن پاک دا کوئی ماحول ہوندا، ٹھیک ہے، تہاݙے وطنی دعا گو ہائے، نہ آواں تاں موڑی ناراض ہووو ہا۔ تے کوئی سارے ذاکراں دا کٹھا ٹائم میں کوئی نہیں پڑھنا۔ تے مہربانی کرو، تھوڑا تھوڑا مولا امام حسین دے ناں تے آ ونڄو۔ اس توں وݙی منت تے ہے کائی نہ۔ یار، آ ونڄو، حق بݨدا ہے تہاݙا۔ کوئی مجلس جشن پاک دا ماحول بݨ ویسی۔ اچی صلوات آل محمد جا پاک تے۔ دعا۔ ہاں، اے دیگ ہی آئی پئی ہے اتھائیں۔ ہاں، جیڑھے حضرات کھلے نے، انہاں دے واسطے، ہاں، مولا ٻہوں ݙیوے آل محمد دا صدقہ، بانیان دے، مولا وسیع آل محمد دا صدقہ۔ اچی صلوات آل محمد دی ذات تے۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ہتھ بلند کر کے حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، محمد و آل محمد دے دشمن تے لعنت۔ محبت بھری صلوات بلند آواز نال پڑھو۔ تہاݙا تے ساݙا چھیواں امام فرمائندا، مقام بڑی عزت والا، بڑی برکت والا، جتھے بلند آواز نال صلوات پڑھی ونڄے، اچی آواز نال صلوات پڑھو۔ ٻئے مقام تے فرمائندے نے، او دل بڑا کنجوس، بڑا بدبخت، جیڑھا ساݙی ذات تے چٹی سمجھ کے صلوات پڑھدا ہے۔ اچی صلوات آل محمد دی ذات تے۔ جشن پاک دی قبولیت واسطے صلوات بلند آواز نال پڑھو۔ آپ نہیں پیا آہدا، مولا کھلا ڄاݨدا ہے۔ پڑھوں تو کوئی نہ منہ۔ ہک فرمائش ہوئی ہے، ہک شعر قصیدے دا اڳے پڑھیا ہے میں اتھے کافی دفعہ، لیکن اس بندے آکھیا ہے، اگر توں او شعر نہیں سݨوایا تو توں جشن پڑھیا ہی کوئی نہیں۔ تے قرآن نوں جتنی ویری وٹا وٹا کے پڑھو، اودا ثواب تے برکت تے نہیں گھٹدی۔ البتہ سݨݨ والے دی نیت وٹیندی رہ ونڄے۔ اچی صلوات آل محمد دی ذات پاک تے۔ ہک اس توں جھکی صلوات آل محمد دی ذات پاک تے۔ اے میݙے پاک سلام پاک اتے۔ لوݨی دعا ہے، حسین کھلا ڄاݨدا، لالچ کوئی نہیں۔ میں کوشش کرینا وطن تے گھٹ پڑھداں۔ اے میرے پاک سلام پاک اتے، جیندی پردیاں وچ گزران، جیندی خاطر چرخ جہرم تے ٻیٹھا بی بی the جند جان۔ وا چا پردہ مکھ مہتاب اودوں، جݙاں گھر ݙیہدائی ویران۔ ہتھ رکھ تلوار دے قبضے تے بس روڑیندا اے سلطان۔ صلوات۔ اے تیری دید دا چانݨ وا نہ ہووے، ساݙا نیک ستارہ نہیں ہوندا۔ تیرا دشمن جو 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 بھی اے، سانوں ہرگز پیارا نہیں ہوندا۔ جبریل جے آیا وا ایں پاک جشن دے وچ، ساݙی طرفوں آکھے مولا کوں، ساݙا ٻارہواں آقا جلدی آ، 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 تیݙے باجھ گزارا نہیں ہوندا۔ حیدری۔ یا امام المنتظر، یا امام المنتقم، نعرۂ حیدری۔ سارے ٻولو حیدری۔ فرمائشی شعر زوار الطاف حسین، سارے مہربان ٻیٹھے ہو، مولا آل محمد دا صدقہ تہانوں وسدے رکھے۔ زوار ہک زمیندار، چاچا عاشق حسین، ہک زمیندار ہائی تے ٻہوں وݙا زمیندار ہائی، کوٹھے کوٹھیاں بنگلیاں دا زمیندار ہائی۔ تے زوار منظور حسین، ہک ملنگ درویش منگتا علی علی کرݨ والا آ کے تے ایدے کولوں زوار رعایا ٻہہ ڳیا۔ جیلے رعایا بݨیا ہے نا، تے اسلم بھائی، اے اپݨے ملنگ اپݨے معمول مطابق صبح شام ورد وظیفہ علی علی کرے ہا، علی علی علی۔ دن گزردے رہے۔ ہک دن صبح the time, زوار الطاف حسین، اے زمیندار ٹردا ہویا ملنگ دے کول آیا ہے، آہدا ہے، میری طرفوں تینوں جواب ہے، توں علی علی کریندا ہیں تے مینوں چنڳا نہیں لڳدا۔ اللہ اس تے لعنت کرے، آکھو بے شمار۔ مینوں چنڳا نہیں لڳدا، میری طرفوں تینوں جواب ہے، میں اپݨی عبادت کرینا تے میری عبادت ضائع ہوندی رہ ویندی ہے۔ ملنگ اپݨی کلی تے جھڳی تے مولا دا علم نصب کیتا ہویا تے علی علی کرے ہا۔ مرشد دعا کریسو سارے۔ علی علی کرے ہا تے جیلے ملنگ نوں جواب ݙتس نا، ملنگ کوڑی ڳیا ہے، غصے چ آ ڳیا ہے تے ایدی اکھ دے وچ اکھ پا کے جیڑھی ڳل کیتی ہے، تساں صلوات پڑھو تے میں جناب نوں شعر سݨاواں۔ کوئی نہ تھکی ہوئی صلوات، اچی صلوات آل محمد دی ذات۔ ملنگ دے کلی فقیراں دی، در حبدار ہندا۔ کلی فقیراں دی، در حبدار ہندا۔ کلی فقیراں دی، در حبدار۔ علم اتھوں نئیں لہݨا۔ یار، تیری مرضی دی ڳالھ ہے ہݨ۔ ہاں، میں تاں اپݨی نیتی ہوئی نماز ہے، میں تاں اپݨی نماز پڑھݨی ہے۔ ملنگ آہدے کلی فقیراں دی، مر ونڄݨے جھوک فنا دی اے۔ ہتھ خالی ہووݨے نی، وݙے وݙے سلطان سکندر ٹر ڳئے نی۔ کلی فقیراں دی، در حبداراں دا، کلی فقیراں دی، در حبداراں دا، علم اتھوں نئیں لہݨا۔ سمجھے آہدا ہے، علم سہارا علم سہارا اے اساں گنہگاراں دا، علم سہارا اے اساں گنہگاراں دا، علم اتھوں نئیں لہݨا۔ حیدری۔ اللہ لایا وی اڳاں میرے نیڑے آ۔ ہاں۔ نویں بندے نوں تساں بڑے ݙرائیندے ہو۔ ہاں۔ زندگی ہووی جی۔ علم سہارا اے۔ عقیدے دی ڳالھ پیا کرینداں، ڳالھ عقیدے دی ہے۔ ہاں۔ علم سہارا اے علم سہارا اے اساں گنہگاراں دا، علم اتھوں نئیں لہݨا۔ یا علی، یا علی، زندگی ہووی۔ ملنگ زمیندار دے پاسے ݙیکھ کے آہدا ہے، میں تینوں کجھ نئیں ڄاݨدا، تیری ویلیو ہی کائی نئیں۔ آہدا یا میں تینوں ݙساں۔ ملنگ ایدی اکھ دے وچ اکھ پا کے آہدا، بندہ دا پترا حیا کر، اللہ کوں غازی تاں نہ آہدے۔ بندہ دا پترا حیا کر، اللہ کوں غازی تاں نہ آہدے۔ توں تاں ادنیٰ نمازی، غازی دا بابا نمازی، غازی دا بابا نمازی۔ توں رب رب کریندا ایں، توں رب رب کریندا ایں، تے رب ای ٻاہراں دا، علم اتھوں نئیں لہݨا۔ زندگی ہو۔ مولا وسدے رکھے۔ اہل بیت دا صدقہ۔ پاک امام ہوندے صلوات بلند آواز نال پڑھو آل محمد۔ یار آ ڳئے تے آ ڳئے، نئیں تے ہݨ سٹیج چاؤ کہ میں اتھوں ہی نئیں ویندی اُتے۔ ہاں۔ اتھائیں ڈائریکٹ مولا علی علیہ السلام دی شادی دا سہرا۔ سہرا تے سہرا ای کلیاں۔ واہ۔ ہاں، پچھلے نوں اٹھائیں تاں او نویں جو اڳلا پڑھیا ہی ݙیکھ لواں۔ ہاں، ہاں۔ ذاکری سیاݨپ دا ناں ہے۔ ہاں۔ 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 اچی صلوات آل محمد دی ذات پاک تے۔ اچی صلوات آل محمد دی ذات پاک تے۔ انہاں the time ہی آ ویندا، انہاں دا ہتھ ہی میں ویکھ لینا۔ اچی صلوات آل محمد دی ذات پاک تے۔ جنڄ علی دی اے۔ اے ویہڑے نبی دے۔ جنڄ علی دی اے، آئی ویہڑے نبی دے۔ جنڄ علی دی آئی، آئی ویہڑے نبی دے۔ جنڄ علی دی آئی، آئی ویہڑے نبی دے۔ جنڄ علی دی آئی، آئی ویہڑے نبی دے۔ جنڄ علی دی آئی۔ پیارا جیہا شعر، پیر خادم آباد زندگی ہووی۔ توجہ میرے پاس رہے، میری ہر بندے دی نظر ہے۔ ہاں، کائنات دی قیمت دا شعر، ایݙے وݙے بادشاہ دی شادی جو ہوئی ہے، ݙسائی ونڄاں، سہرا کہیں پایا ہے تے پڳ کہیں بنھائی ہے۔ پیارا جیہا شعر، شعر تے پوری توجہ۔ آدم نوں سہرا پایا، آدم نوں سہرا پایا، پڳ رسول ٻدھائی۔ پڳ رسول ٻدھائی۔ وجہ الاکوان آن پوشاک پوائی، پوائی ویہڑے نبی دے۔ جنڄ علی دی آئی حیدری۔ پیارا جیہا شعر، شعر تے پوری توجہ۔ شعر انصر عباس زندگی ہووی۔ اپݨی تشریح آپ کریسی۔ تشریح the time نہیں، بھراواں نوں ممبر ݙیواں جلدی جلدی۔ صلوات اچی پڑھو آل محمد دی ذات تے۔ ست چکر لا زہرا اے، زہرا ستارہ۔ ست چکر لا زہرا اے، آخر لہہ پیا زوار مندور۔ گھر مولا اے، آخر لہہ پیا گھر مولا اے، کمی پراݨا ہائی، کمی پراݨا ہائی۔ ستارہ لاندا۔ ݙٹھا کل خدائی آئی ویہڑے نبی دے، جنج علی دی آئی حیدری۔ آخری شعر، شعر تے پوری توجہ۔ کائنات دی قیمت دا شعر، شعر تے پوری توجہ۔ آسیہ مریم حوا آیا، آسیہ مریم حوا آیا، مہندیاں والیاں تھالیاں چایاں، مہندی والیاں تھالیاں چایاں، سئیݨ کوں مہندی لائی، سئیݨ کوں مہندی لائی، اے سر بی بی تے چادر نور دی آئی، آئی سر بی بی تے چادر نور دی آئی، حیدری۔ صلوات اچی پڑھو آل محمد دی ذات پاک تے۔ اٹھو۔ ہک شعر تے اوندے بعد منبر بھراواں دے حوالے، اچی صلوات آل محمد دی ذات پاک تے۔ اے لالے علی دا ہو، لالے علی دا ہو، لالے علی دا ہو، لالے علی ہو، لالے علی دا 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 ہو، لالے علی دا۔ ہتھ بلند کر کے حیدری۔ اے وعدہ خلافی نہ ݙیساں۔ توجہ میرے پاسے رہسی۔ اے وعدہ خلافی نہ ݙیساں، عقیدہ ولا دے منافی نہ ݙیساں۔ میں قاتل کوں پیو دا قتل بخش ݙیساں، علی دے مخالف کوں معافی نہ ݙیساں۔ لالے علی دا ہو، لالے دا ہو، لالے علی دا ہو۔ سارے نا پروگرام رباعی وت ہوئے۔ نوکر۔ اے وعدہ خلافی نہ ݙیساں، عقیدہ ولا دے منافی نہ ݙیساں، میں قاتل کوں پیو دا قتل بخش ݙیساں، علی دے مخالف کوں معافی نہ ݙیساں۔ لالے علی دا ہو، لالے علی دا ہو، لالے علی دا، لالے علی۔ انصر عباس، محبت دے رنگ وچ سوالی سݙیندا۔ رباعی تے پوری توجہ۔ محبت دے رنگ وچ سوالی سݙیندا، اے منت رب دی موالی سݙیندا۔ اے مسکین پنجتن دی حب دا نتیجہ، علی دا محب آں حلالی سݙیندا۔ لالے علی دا، او لالے علی دا، لالے علی دا، لالے علی دا، شاباش۔ در در دا پنݨا سوالی نہیں ہوندا۔ در در دا پنݨا سوالی نہیں ہوندا، غیراں دا منگتا موالی نہیں ہوندا۔ میں قرآن سر تے سجا کے پیا آہداں، علی دا مخالف حلالی نہیں ہوندا۔ لالے علی دا، لالے علی، لالے علی دا، لالے۔ پیسے مک ڳئے تاں میں ݙیواں۔ توں میرے کول جشن پڑھیا، حسین دی قسم ہے، ماں چھوڑ کے چا ݙیواں۔ لیلی دا، لیلی دا، لیلی دا۔ اے پولیس والے دی جیب وچوں اوکھے نکلدے نے۔ لا لیلی دا، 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 لا۔ در در دا پنݨا سوالی نہیں ہوندا، غیراں دا منگتا موالی نہیں ہوندا۔ میں قرآن سر تے سجا کے پیادا، علی دا مخالف حلالی نہیں ہوندا۔ لا لیلی دا، لا لیلی دا، لا لیلی دا، لا لیلی دا، لا۔ سݨیندا علی دا جو ساڑا تھی ویندا ہے۔ بک بک کریندے بکاڑا تھی ویندا ہے۔ اونجے رلے ٻہندا ہے، خیریت دا پچھدا ہے، جے جشن دا آکھو مہاڑا تھی ویندا ہے۔ لا لیلی دا، لا لیلی دا، لا لیلی دا، لا لیلی دا۔ سݨیندا علی دا جو ساڑا تھی ویندا ہے۔ بک بک کریندے بکاڑا تھی ویندا ہے۔ اونجے رلے ٻہندا ہے، خیریت دا پچھدا ہے، جے جشن دا آکھو مہاڑا تھی ویندا ہے۔ لا لیلی دا، لا لیلی دا، ہو لا لیلی دا، لا لیلی دا، لا لیلی دا، لا لیلی دا، لا۔ مجلس دا ماحول موالیاں کوں پچدا ہے، ولیاں دا ذکر اللہ والیاں کوں پچدا ہے۔ فیاض اتھاں منکر منافق نہیں آندے، پاکاں دا ذکر حلالیاں کوں پچدا ہے۔ لا لیلی دا، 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 لا۔ مولا ٻہوں ݙیوی۔ سدھے راہ توں چکا رہسیں، بغض راوی بکھا رہسیں۔ غازی پاک دا علم لوا چا، ساری زندگی سکھا رہسیں۔ لا لیلی دا، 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 لا لیلی دا۔ آؤ بسم اللہ۔ بسم اللہ۔ جشن تیرے ناں ہے۔ تہانوں پتہ۔ اللہ گواہ ہے، میں منجی تے نہیں ٻہہ سڳیا، لڳا آیا۔ جی بلوچ گواہی ݙیوے نا، جان کیا بات۔ لا لیلی دا، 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 لا لیلی دا۔ کاواں وانگوں لوک کے مرسیں، یا توں ونڄ کے چوک اچ مرسیں۔ دشمن میرے پیر علی دا، کتیاں وانگوں بھونک کے مرسیں۔ لا لیلی دا، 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 لا لیلی دا۔ لا لیلی دا، لا لیلی دا، لا لیلی دا، لا لیلی دا، لا لیلی دا۔ قرآن آہدا ہے کوئی حیلہ ڳولو، گناہ جو ڈھیر ہن وسیلہ ڳولو۔ جیڑھے گھر تے میرا نزول ہویا ہے، او پنج تن دا قبیلہ ڳولو۔ لا لیلی دا، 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 لا لیلی دا۔ انوکھا تیرا دینداری دا گر اے، سنکھا جو لبھدا یاداں در اے۔ شکل دا شریف، عقل دا دوا کر، علی نال اٹکن، نبی نال سر اے۔ لا لیلی دا، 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 لا لیلی دا۔ دینداریں تاں کٹ وٹ دی عادت وٹا چا، علی دے کم توں مکرݨ دی قیادت وٹا چا۔ ہر اذان اچ پنج وقت ہوکا ایہو، یا علی کوں رلا یا عبادت گھٹا چا۔ لا لیلی دا، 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 لا لیلی دا۔ اپݨے یکے دین ڳݨدا، کوڑے یکے دین اچ ڳݨدا۔ پیو دے پیو کوں کافر آہدا ہے، ماء دے سکے دین اچ ڳݨدا ہے۔ لا لیلی دا، لا لیلی دا، اے لالے علی دا، لالے علی دا، لالے۔ ہاں۔ او تیرے منگتے آئے، او تیرے منگتے آئے، توں اے سخی لالے علی دا، لالے علی دا، لالے علی دا۔ وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا۔ چھوڑ۔ بیٹھا قرآن دی قسم۔ چھوڑ دے۔ راضی ہو ڳیا۔ راضی ہو ڳیا بس۔ مانی راضی ہو ڳیا۔ نہ سانوں ٹانگ تے میرا بھرا سیاݨا۔ بھائی، اے تھوڑے نہیں تاں ہوری لائے لا۔ نہیں باوا۔ نہیں، نہیں، چل میں۔